ورنہ ہن اسانو نہ دینی بھائی وہ جی میلاد شریف تو خواب بھی چکی ودی بھائی حضرت عباس پاک حضور دے چاچے پاک نو خواب آیا ابو لاب آخیا بھائی میں انگل چو سینا بھی چو پانی نکلتا ہے جی سنگل نال میں سویبا پاک نو بھتیجے کی خوشی آزاد کیتا تے وت یہ مطلب یہ نکلیا بھائی تواڈے مسلک دی بنیاد خواباں دے اتنے پی ہے کوئی تواڈے کول پیٹنٹ تے ٹھوس تے پکی دلیل تو کوئی نہیں میں کہ جی وڈیاں دلیلیں وڈے عالم کول آ پتہ ہے سکھ جے بندے سیابا پاک حضور نو ہاتھ چجوڑے کریم جو ہوئے ہوئے جماعت دا پتہ نہیں لگتا بھائی کس لیے ٹائم ہو وجہ ہے تو کئی رائے وجنے اج کرم چ کرو کوئی یہ راہ کٹو بھائی سارے نو پتہ لگے جو جماعت دا ٹائم ہو سونے فرما چ مشورہ دیو ایک آخیا کرم چ کرو جویں اے یہودی بگل وجن دن تے او جا کسے غلام نو آکھو وجاوے دوے آخیا سائیں کریم جو ہوئے ہوئے ان چ کرو بھائی پہاڑ دے اتنے جماعت دے ٹائم اگ بلے پتہ لگے بھائی روشنی ہے سارے نو جماعت دا ٹائم کسے آخیا سائیں اصلا تو جامعہ دے الفاظ مدینے پاک دی گلیاں چ ندا دیتے جامن حضرت سونے زید پاک حاضر ہوئے سونے مینوں خواب وچ فرشتہ آیا زیارت ہی کرائی سوں اے اللہ اکبر اے سونے لفظ ہی سکھا گیا ہے آپ فرما ای آ بانگ بلال پاک انہوں سکھا چا تاکہ بانگ دیتی رکھے وہ آواز اچھی ہے ملا جی جے میلاد اس پر چھوڑی ودی ہو جو خواب وچ نکلے آج تو بعد بانگ ہی بند ہوں چس نے کی جیڈا میں اچا جواب دور میں کوڑیاں کرنی تو بندہ اتنے ہک نہ ہی لبنا نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول حکیم الامت فرماندے ربیع الاول علی سونی عید آ تیرے اتنے تا ہزاراں عیداں نثار یعنی قربان سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے بھائی شیطان تو علاوہ ساری کائنات خوش ہے یہ ہن وڈا بینر لگا کھلوتا فل سائز دا پتہ نہیں کئی گزاں دے وچ مولوی ہن پنجی چھبی کٹھے ہو کے وگ گئے تھانے چ ایس ایچ او نوں پیا دین ایو بینر لوا چا اتروا کیوں بھائی اے جنے ساڈے متعلق سچو بڑا سیاح ہو سکے کملے نہ بنو شیطان کل ہے تو سب پنجی چھبی آئے بیٹھے ہو برباد ہے وہ دل جس میں تری یاد نہ ہو اور اجڑے وہ شہر جس میں محفل میلاد نہ ہو مفتی چھوٹ پمنا ہے نا جنی او شہر اجڑ ونجے جس میلاد پاک نہ ہوئے مکہ مڈو رگڑی ونجے سبحان اللہ دلیل دے سیں مکہ چوکھیاں چاہی دیاں نہیں سبحان اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا اللہ سونا فرماندا ہے محبوب ان آدم و جمیع مخلوقات ہی لے اجلے ہی میرے حبیب میرا مقصود تو ہے باقی آدم ہوے یا ساری مخلوق تیری وجہ نال بنائی حدیث تے یو سبحان اللہ سلونے دے کد دے نہیں حدیث دی واری سبحان اللہ ہی کوئی امام الانبیاء نبی پاک فرمایا اللہ سونا فرماندا ہے محبوب انا و انت و با سوا کا خلق تو لے اجلک میرے حبیب میرا مقصود تو ہے باقی جو کچھ بنایا ہے تیری خاطر تیری وجہ نال عمر دراز اے جنے سلوڑے پڑھ دین اے میں سلوڑے پڑھ دا امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمان اللہ سونے فرمایا محبوب لو لا کا لما اظہرت الربوبیہ تو نہ ہویا تے میں لکا رہواں رب ہونا بھی ظاہر نہ بے نیاز فرمایا محبوب انما خلقت الخلق
لأعرفهم منزلتك وكرامتك عندي ساری مخلوق بنائی مو انہاں نو میں وکھاواں جو میں تینو شاناں کتنیاں عطا